Bonjour tout le monde, c'est Barret Flewen, Inch'Allah, aklikoum mikil bien, Inch'Allah, ma vidéo vous retrouve en bonne santé, prêt ou à la khair. Essayez-ne, je reviens avec une recette très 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 simple et rapide de baklawa, tsehel mlih. Par contre, il faut bien regarder la vidéo jusqu'à la fin, pour les étapes, pour les mesures, isni watam qara antikil. Je vous ai donné plus de détails dans le reste de la vidéo. Donc, je vous laisse regarder tranquillement la recette, les étapes et les astuces. Bismillah, on commence ensemble. Donc, on a besoin de 550 g de farine, 50 g de maïzena, 550 g de farina, 50 g de nincha. Et où très bien la pâte pour le feuilletage, bien sûr. Un sachet de sucre vanillé, une pincée de sel, je mélange très bien les aliments secs. Les ingrédients secs et d'abord. Je rajoute un œuf, plus 200 ml de beurre clarifié ou le beurre de feuilletage. Asnal 200 ml nsoum'a smen ifsir, nar 200 ml ندهني الفايتاج نكيني عسيني على الأرض دهن الفايتاج البور دو فايتاج. Je mélange très bien. أتحرير très bien الفارينة الوحيد الزيت أكم كي صغارنا من الغربية أتشكشمع très bien الزيت الوحيد الفارينة. Ensuite, je rajoute 200 ml d'eau et d'eau de fleur d'oranger. Ça nous met 10 ml. Le mélange amène le wahid le mazhar. Tout le monde a la patine très bien. Là, on fait une astuce. Donc, c'est le même. Ça met 10 ml. Nous amène. Attaillez la pâte d'un petit soin. Je pétris ma pâte pendant 2 minutes. Et voilà ma pâte, ça même si tu fais la pâte nette, lisse, tu fais de très bien. Tu le sac en plastique, je mets dans un sac en plastique et je mets au frigo pendant une heure minimum. Tu as le frigidaire minimum ça. Une kiné en la pâte une heure alors m'essayer l'achat et was couillon parce que j'avais pas le temps, c'est rare le temps de la chaîne. Donc, alors que le frigidaire a mis des couilles l'achat. Zal même qui fait la pâte une franchement, qui n'est jamais que ne malish. C'est pas du tout un problème. Comme tu disais, mais tu allumes tout de suite. Tu disais, mais tu allumes ça après. Mais il faut que tu jumes quand même à te reposer chouïa. Tu auras, il y a les étapes. Et je demeure, il baklawa. Demande la pâte une terre en deux d'abord. J'ai partagé ma pâte en deux. Oumbad. أزجن جرتي ماني سازجن نطن بطيرس أون سي بول بطيرس على ستة باش كذا على لغ ستان ليكوش يوكسر ستان ليكوش يمساون و لا باتينو أتخذ مغس لا مايزينا الفيتاجينو ماشام تيني على لغ العيدنا مزيان على عاس الفيتاج لا مايزينا الوحيد سمن تايني على لغ الفيتاج جوست سلا مايزينا الانسيان أما البقلاوة نيا نزيح نخدم الفيتاج سلام عيزينا فوالا دمرد اون بات اتجع غاكا شوية دفر ترقاقس ماشي مليح دفر ترقاقس نورمال وتقاد مارا
Ouais, ou ce que la force pour étaler ma pâte. J'ai pas utilisé du tout la force pour étaler ma pâte. C'est do imenis. Parce que déjà, maïzena. En plus de ça, elle reste la maïzena dans la pâte. Ou tegedmela, ikil. Franchement, jamais d'aoudra dans la baklawa, la machine. C'est-à-dire deux machines. Mais plus jamais à la baklawa, c'est la machine. Ça prend du temps. Et le résultat, c'est le même. Tout le monde, la deuxième pâte, même la première. Tire ce de côté. Avec un rouleau à pâtisserie, je vais étaler ma pâte en fine couche et je la mets sur la première pâte. هاتنا مشيت خدمة تورا كمل غاكي يعمل حقنت سي كوش فوالا انت هي لي سي كوش لي سي بول لي جلي زي تالي تورا انت جعدا غو ميم طون زر امي انت جعدا غو ميم طون زر زر ميم كي تدو لا بات ني فرانشمون سي لا بروميير فوا دال La méthode aïe, d'habitude c'est la machine, ça tape le works, mais la méthode aïe, franchement, très très bien. Très quand tu t'apprends. Un jour même si tu dois la pâte aïe. حتى يمشي دفر ترقاق لا باتينو تفرد دون ديري ديوث ديوث لا في اون ديري با نعليو تسوف لنتايت فرانشمون توب تورا دماد المول هاد على الغزيس دهن غس سمن ناس دهن كي المولينو يل في 23 سنتيمتر سور 23 سنتيمتر و لا باتيس قيميت قيميت بزاف على الغزيس الديريات اون فيت تزمرم أتعلم ما إلا تعلم الكيلو بوغ سنيوان الكيلو علم الكيلو الفارينة 250 غرام 250 مليليتر نبور دو فويتاج تملالت الوحيد أمان المظهر نكيلي المولينو دا مزيان دونك علق علق ويني مثقيم يد كامل لابات المولاية دي فرمام المول دا مقران شوية فايغ Genre, où il y a 25 sur 25, 28 sur 28. Elle est comme de fort, guide, guide. La pâte est comme de fort, guide, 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 guide. Et maintenant, je vais attaquer la farce. La farce, elle est à la race 500 grammes de l'ouz, qui est l'ouz à l'ouz à l'ouz. C'est très bien, elle est à l'ouz, mais disons, en plus, c'est que cher. Alors, c'est que cher. Mais, tu sais, même, elle est à l'ouz, à la race 200 grammes de sucre 200 grammes de sucre mais sucre tzemer ma tnqsem parce que déjà le wahed tamam twihni ya lkin sucre faites vraiment attention tzemer ma ta'lem 100 grammes 50 grammes c'est pas un problème ou tzemer dagna tnals le cacao tzemer ma ta'lem 500 grammes de cacao art le cacao rnoumes 100 grammes de noix de coco noix de coco ni itkses rihan ni le cacao يخدم سد الريحة أماكن د اللوز يتشي غومارك با سو روماركي يتاريكل بلي تاع الطاس نوا د كوكو غز داخل وتتجمع غس ماشي تتجمع أتعلق المظهر أتعلق مسكسو كاينيا تتخدم على هاد لاباط أتعلق كي كان أترش غا كاينيا س المظهر فوالا كاينيا سهير اون بانسي د كانيل على المشفية القرفان نكي وسعي الغارة باسكو ارغازي وي لام با القرفان نكي لا غنجيم با دونك جي با مي دو كانيل تورا دما لا فارسيون تاع لا سوف لا بات انسيستي بيان سور لي كوان لي كوان ني على مس بيان اد تشارون اي فوا تفر ديك كل ستور ماشي الكوتي اي تشور الكوتي خاطير il faut se faire dire qu'il est bien qui demande de même temps on dirait que le coup patna se domine qu'il est bien l'osné parce que tu fais partout kif kif
دونك كتعاودو بوغ سنيوان الكيلو، اتعلم الكيلو الفرينه تملات 250 غرام دهان الفويتاج الواحد، لا بينسيت سيل سميس لا فاني، وتجمعمت اونفيرون 250 مليليتر نوامان ديال المزهر. ابخي زعما ما استرلهم شويه، ما الى لا فارسي الكيلو الفرينه، استعلم الكيلو اللوز نعن الكاوكاو، واستعلم على مس ايكيفالون 400 غرام مسكر الشات، باسكو 500 غرام بزاف بزاف بزاف، على 400 نار 350 مسكر، الواحد شويه القرفه، تجمع متيد تعلم مس المزهر، المزهر دونك نعاون دي الكاوكاو مثلا، ما الى الكاوكاو يتعلم رنو مس 100 غرام 150 غرام دو نوا دو كوكو، نوا دو كوكو باش كتسكس الريحه نيه الكاوكاو و ستروي ماركي مارس داخل. تورا جو غوفي لا ميم شوز، الواحد لا باتني دي قيمن اتبطو على ستة لي بول، جو في لي زيتالي وات ود علق لا بات سوفل نتايطنين، اكامي علق لا بروميير فوا لي ميم زيتابي علق لا بروميير فوا، الواحد لا بروميير بات ادعوذو واحد لي كوشني سوفل. فوالا ثورا ذاي نفك لي بات نيغ، اتعلق سوفل نلافارس نينون اللوز، اتايا اتكير تخي تخي بيان لي كوان، لكن لا باتينو اتكشم بيان، دفغ ادفغ سنت الواحد دلافارس نيها، اتايا زرمامش تورا جو كوب لا بات ني دي قيمن، حتى هي نكيني تقطع عند سنيوين، ودونك على راسك انا كييت تكسد هاديكس غير كلي كوتي ني لا بات. زريم لا يبارك شحال يدي قيمه من لاباط، ني غاوندت على غزيس ديريات لاباتاي اون فيت، زعما ما تعلم زيس بقلاوه، زعما ما تعلم زيس الديريات، اد فرونت تري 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 بيان تقد ماريكل، اد فرونت العالي سنت تشون كل ديريات ينو انت على لا ماشين، ماشي كاينيس ماشي سوفوس، ديريات الفاد فرونت فريمون فريمون ترقاقين مليح، بلوس مرات تعلط الفرينه سوف نتا نتا باش كان تعلط دانك ويتو ديريات لا ماشين، زعما يعني نتا عم شوفو ساوني سان بزاف لا فورس تاع الترقاق سي بوسيبل. تورين كيني دمغد اون ريغل لميستارا باش تقيسا نكوسين عاد قيسا جوست سوالنيو، دونك علق قاس غا كي بطيغ تقريف ومن بعد قاس 4 سنتيمتر 4 سنتيمتر كان على الانتري 4 سنتيمتر، دونك على 4 سنتيمتر كي بساون كل كوتي كل كوتي كل، ومن بعد بطيرت بون سي كنيس عن ليكسبيريونس بلا المسطره بلا غير نجو دوس على نكات تبطونت، من كيني كي ديجا بقلاوه باش كتبطو باش كدا ما تسوات ديك سايكل سي اون كورفي فرانشمون، والسين غير تبطو مليح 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 تا قادر اون فيت تبطو.
دونك حتى هي مشيت تبطيغ مشي يدفى تورا دماغ دلوز تعلق تلمست تلمست كاينه تاع الغاسر شقاري و اللوز نكي دونك كمي تبطيغ 4 سنتيمتر يوت كسنتيت 25 لا يبارك بوغ سنيوي تامزيان تكسيت 25 25 بقلاوه حتى يمشي دفر تورا غلافان سفسير شوية نسمن سمعة وسع اللغ سوفل دونك جو مي دو بور كلاريفي سور توت لا سورفاس سوفلي كي لسع اللغ سمعة حتى يمش زعما ما تعلم دا نسل بانسون كيف سفسير تكانو بعلا وخدم مالا دا غن بزاف بزاف وخدم مالا خلا سينو تديتاشي لاباط ني بساون الواحد دي لافارس ني غادي تفاغ ديكولي و تفعلا سدا الواحية تزارم دي فوا تشم بقلاوة تفهم لا باتني وكساري مانيس لا فارس دي مانيس سيني بساوني مانيس و تشبه هيا راه تفعل تشمس دونك دسو معايا اي سي خدمنا كنيا حتى يمشي دفاق بقلاوة ينو تورا على غاسوف البابي سيلوفان اتكوفريغ تخي بيان نكيني جيرت دوز اور باش كسورت زمر ما تجم تقل عشاء امي الصباح زمر ما تجم تنورمال كوفريمت جوست بيان تجم تنبع سومت سينو تزمر ما تسومت مي جمت تسعفو كمام شوية مينيموم ساعة جمت كثيرا ساعة تسومت Et pour la cuisson, باش كتسومت شعل من الفوق 175 degrés 175 درجة تعلمت شعل ما جوستي وكسار تعلمت كتلمس تعلم سنيوان وين كتلمس او ديبو دمم داك الحاجة سنيوان نطن على المس تسوفل على المس تسوفل ومن بعد ما تكماسي ازقن الساعة كسمس سنيوان نسوفل مس تكسم سنيوان نسوفل جمتا ترنو شحال ترنو 45 مينوت دونك ان تو ساعة وربع تزمر ما تجم تميت ساعة ونص 175 درجة ساعة ونص ساعة وربع ميت ساعة ونص دونك علمتك تلماس تشعل ماسي وكسار ومن بعد ما تقي مزقن ساعة نيثان قرت شعل ماسي بساون اكون دعوضة Donc pour la cuisson, je répète. On allume le four à 175 degrés. 175 degrés, on allume juste le bas, on met le plateau et on laisse cuire pendant 45 minutes à peu près. Et les 30 dernières minutes, on allume le haut et le bas en même temps. Si le four ne s'allume pas du haut et du bas en même temps, on allume au début le bas et les 30 dernières minutes, on allume le haut. Et après mettre le four dans le four, on le met à l'intérieur. Et on le met à l'intérieur 500 grammes. Donc, juste à la sortie du four, on met 500 grammes de miel. 500 grammes de miel et on laisse reposer du matin au soir ou du soir au matin. On laisse 12 heures minimum pour que le miel soit bien absorbé. Donc, باش كتسوب bien, il faut تجمد minimum 12 سوايع باش تسوب très très bien. أتايا لي شوت ني دكسر ماشي بزاف. Regardez, تسوى داغ نتا ممتنيا. هاتايا بقلاوة bien feuilletée. Regardez moi le feuilletage. Franchement, top du top. نكيكي تحبي غس اللوز إيزا. Donc, تفريي د marron. تحبي غس زعما كنستا ممتني زرم. Dans un pied de fer,
Je peux pas vous dire plus. Regardez juste les photos. Masha'Allah, t'fordes très très bien. Ou de la couche nipsa ou une détachée sur la couche du bas, t'frayed. Elle est juste bien. Donc voilà, c'était ma recette baklawa. J'espère qu'elle vous a plu. J'espère que vous allez la faire. Un renseignement, pas de problème. Vous me laissez un commentaire, je vais vous répondre avec plaisir. Je vous dis à très vite, Inch'Allah, avec d'autres recettes. Prenez soin de vous. Salam.